من يفزعون، ما احلى الاخوة من يفزعون. هلا بك هلا بك، اي والله عندك دمع اليوم، وعندنا حاجة وعندنا مرضى، باب الحوائج الى الله. خويا يميلون يميلون، واحد على الثاني يميلون، اي والله ولا يسمعون، انخاب الموتى ولا يسمعون. يا ابطال الصفا، يا ليوث الهيجا، اجيبوني بويا وما يردون، نناشدهم ولا كأنهم ما يردون. بويا مشبوح العيون وعليهم بوقات، مشبوح العيون. اي والله فدوى الهدة معها. قل اخويا من تشيلون اخذونه.